منترا نمشتا کنگا اون شرف مندیس کی افلس ہر حالے کے میں میان جی نہ گوستا سلسلہ وارا تا کہ ترا ہر چیز حقیقت معلوم بھی بیت ہما دورہ کے قیصر اگستس رومے او ہیرودیس یہودی آیا بادشاہ آتن خدا آیا ہوتی فرشتہ جبرائیل ناسک شارا یک جنک کے نیمگا دیمدار کہ آج جنک کے نام مریمت مطرس مریم ترا اللہ تعالیٰ دوست داشتا تو ایک بچے پیدا کنے او تو آئی ناما عیسائر کنے اے جو نبی من یک جنے کن کہ تئی سرا پاکین روح ایر کے ہمیں واسطہ تئی یہ بچ مزن شان خدا ذات ساڑک بھی وہ آئی بادشاہی کدی زوال نبی اے وڑا مریم یہودیا ہے یک حل کے نمگا رادک بود کیوں نا کوزاک علی شیبا بگن دیت کیا ایک موزے پدا لا پرت علی شیبا مریم سوار مریم تا درستا جا زیادہ پختاوری او تایی زاگ ہم پختاوری بیت انچہ کہ من تایی وشی حال رس منی لابے تفت ہم وشی اسورگا لگیت منی دل خدای صفتکن او منی روحم وشن جوتی بچائن خدایا مروچی رند و راہن نسل من بختاور کشید ناصرات کلی مردمان بزانت کیسر آگستس حکم داتا کے گلیل و یہودیہ اتبندی آترا یک مردم شماری بیت رائیں مردم وطی پیسو پیرو کی اندان آما بلکتائنن او مریم یہودیا بیت اللہ ما شد تنکیو تی دشتار یسوے گنا تی نام نمشتک بکنائی نیت بلک بیت اللہ ما آنی واسطہ ہج جا گئے نیستگر یک خندے کی آندیست آیک تبیلے یت نون ہمیں جاگا لاتے شوانک شپے دیما ہوتی پسانے خالداری مشغولتا خدا ہے فرشتر کے ظاہر بوت وہ آن اللہ ہے مذر شانی پیش دار بوت ہمیں روچا داود الکا شمینجا دوک پیدا بی عیسیٰ مسیح مزن شان شوانگا نشتاتی روم کرد تنکی ودی بوتای گوندو بگندن آئی بیارو سن ماسے انجا دندے پیداشتے حالا اول سرکنو کتن یا کفت گیا رند کہ زاگے چل بلوی وقتا آئی نام عیسیٰ کنک بوت مریم یوسف آرے یروشلما بڑ تو خداون دے دیما پیش کرد اوی حیکل ایک نیکین خدا ترسی مردمی استگت کہ گوہ آئیہ پاک روح کول کرتگت کہ تنا وقت آئین نمری تنکی آرم مگن دی آئی نام شمونت او داود نو تی غلام ایمنی امریت تی کول روح پرچا کے منی چمہ تی رستگاری دیستان ایزا خدایا گچین کرتا شمی سرا رحمت رچند وعدے کائن حضرت موسیٰ شریعت تے مطابقہ اوٹی ذمہ داریاں نے پیلو کرتن آوان یروشلم یلہ داد اوپدا ناصرہ تات کن وعدے کی عیسیٰ مسیح عمر 12 سال بود یوسف مریم آرہ زرد او عیدے کنگا یروشلم آت کن بلے کس آوانی نیمگا واپسی خیال نہ کرت کہ بچہ گوانوانین عیسیٰ مودہ نشت آج شارا واپس بوتن تو آرہ پٹتے تیش سائی میرو چاہیان آرہ حیکل لیتا دیس کہ گوالم بزرگا نشتا
کئی زاگے کہ چوشے سوالا جوتکن بی نازرتا چتکا میں ایلائی مارا پدھائیا گونن اسی جوشا ماب کنیت ہر کسا چوش کو تھیرام بود بچ تو پرچے چشکورت تی پی سمن تیچار کا سک پریشان بودگن پرچا شما منا چارت شما نا زانت کہ منا واتی پس سے کار کن گئی آگو تی ماس پس سا ناصرتات او دا قد دکامہ توکل دانائی دیما شک او خدا وائی مخلوق اتا پسند بوگا لگ گئی بادشاہ تبریس حکمرانی پانچ دومی سالہ پونتیس پلاتوس یہودیہ گورنر و ہیرودیس گلیل حاکمت او ہننا و قائفہ آ ہر دو مزن ان کہانتا خدا اے گالی ہننا را یک ریگستانی رست و آئے دروہ ملکاتا اردنا گناہ چا توبہ و بپتسمہ جار جت و دی گناہ چا توبہ کنے او بپتسمہ بزورے خدا شمہ گناہ پہل کن انچو کے پیغمبر یسائے کتاب تہا نوشتائن یکی ریگستانا توار جنگائن رایا تیار کرت پا خداوندا آئیے آگے رہا تچ کنے ار کوچک برس کنک بی بی ار کوہ بلندی جال ببان گوڈی کیش آس کنک ببان ورامی رات سچ ببان گڑا درائیں مردم ادائے رستگاریا گندان مارا بگش شما مارے زہگان تو چھی لوگ ہیں کی ماں بکنن بگش مارا کچھ راہ پہ روی ہر کسا دو کمیس آس اکی ہمارا بدام کیارا میس ورگسا ورگاس تکرام بدن استاد ما ماسول جمع کنو کر ما چی بھی کنا کانو دا چھے گیش مگر ہے میں واسطہ چھین مسیح کنے کسا بزور زر مگر ہے کسیا ناجائز تنگ مکنے وطی پگار تھا گزر کنے آرا بگوش جی تو مسیح من بپتسما آگو آپا دیا بھلے اکی پیدا کیں کہ اچمن زیاد مزن شائن نا یہ کوشانی کا شگے ہم لائک نہ ہوں شمارا پاکے روح و آچے گونا بپتسما دان آئیے لٹ ما یہ دستائیں تاکہ غلہ صاحب بکن رو گندما وطی گودا ما جمع بکن پاکن روح جسمانی صورت تا کبوتر وڑا عیسیٰ اسرہ ایر کب او یک توارے چا آسمان آتک تو منی دوستیں بچے اچ تو من سکو اشن ما
وعده كيسا مسيح وتكارار بنا كرت آ سي سالگت اچه اردونا واپس بود روحاني طاقتا فررت وچ روحه مددتا ريگستانا سر بود كي او دا آتان چه سالا نبلی سے چکاسا بود اي تمام وعده آئي هچي نوارت بلیسا آرا اے اوڑا گشت اگر تو خدا اے بچے اس ہنگا حکم بے دے کہ نانے بی بی یہ نبشتا ہند انسان نانے سرا زندگ نہیں بلکہ اوڑا حکم سرا بودا ابلیس آرا چس کرتو یک دمانی دنیا دروہیں بادشاہی پیش داشت ایک کل طاقت و تمام دنیا دولت ترا دائیں ادرا منی دستائیں و من کسیا روی شنداد کنی ادرا تیبوت کنن اگر تو من سجدہ کنی ای نوشتائیں تو اتی مالک و تی ادا عبادتا کنی و یوکا ہما عزمتا کنی پدا ابلیس آرہ یروشلم آبرد و حیکلہ چا درستیم برز مقام آنین دارند اگر تو خدا آئی بچے و تارا ہدا چا جالا دور بے دے پرچا کے نوشتائیں کہ خدا او دی پرشتانا حکم دن کہ ہاتھ تراوتی دستانی تہا دارے تاکہ دی بعد ہم ٹپی مبی کلام کشید تو دی مالک و دی ادائی آزمشے دور مدے پدا ناصرتات کہ ہمو دا مزم بوت جانے جانے سبت روچا آم معمول اوڑا عبادت گاہ سن او دا عرب گشک بود کی پیغمبر اچھایا ہے بارو اچھیزی بوانی خداوند روح منی سر آئند آئی منہ گچن کرتا کہ بزگان اوشی آلا بدائیں آئی منہ دیم داتا کہ دستگیرن آزادی او کورانی چمانا روجنہی بدائیں آکے ظلم شکارن تا آئین آزادی بدائیں اوی جارہ بجنی کہ وقت آتا کہ آقا واتی مالو کا بیوچ چاہنی اشارہ خوش میں کلا میں اے بار مروچی راست بھوت گا ہنچو کے وانے کے وعدہ شما اشکت کتابی نمشتا پورا بھوت بھلے یوکا مسیح وعدہ پورا کر ما چون پہ زانن بے شک شما اے گشتنا منی دیما آرد کرنے تب بھی وطرہ جوڑ بکا شما چون ہم گشے ہما کارن تو اتی شہران بکا ہما کے تو کفر نو ہما کرتا گا من شما را آل دائی کن پہ انگبر وطی وطرہ کدی وشت نبی گون اے حبران عیسیٰ وطرہ مسیح جہتا پجارو کی کرتا خدا آرہ انسان رکھینے کے واسطہ دین داتگا یہودیان آرہ مسیح قبول نہ کرتے آوان آرہ چا کوہا جال دھوڑ دے گا لوٹے
آواني نيام باشد اوتي راها در آت او گریل شار کفر نهما آتک رومیانی بالا دستی دروہیں قومیتا ہر نمی کا درائیت و مخلوق بعض وقتان چا مسیح راہ چارا گئتا بیت و آمنی تا ظلمان نجات بدن تیسرا ایم نیبا تیسرا ہم مالک تیبو جو منا داریت شمول چیا نا آمارا یال ندان میں گنا آبر کام میں گنا آبر کام میں گنا آبر کام یسو میں گنا آبر کام یک روچی دو مردم ہیکل عبادت آترا شتا یک کی فریسی ہے اور دو می محسن مچکنو کیا فریسی آئی پانا دا اوشتا تو دعا لوٹے خدا تی شکر ہے کہ من تماو بیمانی اچھے دورو وہ کسی وڑا بدکارے نہ ہو تی شکر ہے کہ من محسن مچکنو کی وڑا ہم نہ ہو من افتے گیا دورو چک داری اما وطی آم دن اچھے اوشر دیں بلے آم محصول مجھ کنو کیا یہ چھے کم دور اوشتا تک وطی دیمی ہم برج نہ کر بلے وطی سینہ پنجہ جاتو گوشت خدا منا پہل کا یا گنہ گاری ہو من شمارا آل دیں آم محصول مجھ کنو ڈھاکے پریسی گنہ دایا راستت وعدے کیا کسا شد آکا سکی وطرہ برج کن آجال کا نگبی وہ آکی وطرہ کسان کن برج کا نگبی وہ جی کا جو لے آپا تیلانگ بھی دیت گوڑا تاوتی سنگت داما مائی گرگا دور بدائیت او مالے مسجد شب واری وار بلے ایچ نگت بلے اگر تو چوگو چھے گوڑا ما داما دور دیں یاکب گوڑا چه من دور بو خداوند من یک گناهگاری ہوں تما ترس مرو چیارن تو مردمان گرے یایت او منی حبران گوشت بدارید منا عشق کنید شما زندہ گندید خداوندہ پٹے کے وعدے کیا درابی آرہ بگندے وادی کے نزدیکہ بھی شیر وطی راہ یل بدند اور ناراس وطی حیالہ اور بلت کیا او دا وندے نیمگا پدا بروند آئینی حاطر رہ مستند آسک پہل کنک بند شما کو وشی اٹھنا در آئے وہ ایمنی بگندے آ پیدائی عیسیٰ مدرس وطی کنی من یکی جنک کا بیوت چاہنے واجہ رحم کنی و تو آزا سالے کیے میرے کیے میرے بانی کا گو مام پیا یا یار من افسوس ہے عیسیٰ کہ تی جنک مرتا استاد ازامت مدھے تو مترس باور بکا ہوا جوڑ بید
اگریویت اینا مرتا بلکی وابند جنیک پادا شرکمه ورگا بدهت من شما را گوشیم کسی را مگوشیده چی بودا ایشی ارن آی یک ٹیکس مچکنو که دید اینا متی لادیت ام ماسول گرگ واسطه چونکه دروازه گا نندو کت عیسیٰ مسیح کوہ سرف عبادت تا شد آئے پیل وشب اللہ عبادت تا گوازینت بعد ایک روچ بود آرہ دوازنے کسان وشات کرد اور رسول لقب داد سماؤں کیا را پترہ سے شم گشت اندریاس آئے براز یاکوب یوحنا فلپس برتلمائی متی توما حلفی بچ یاکوب اور شمعون کے آرہ زیلیوتیس کشتش او یہودہ یاکوب ابراز او یہودہ اس کریوتی کیا غداریت مبارک شمارا غریباں خدائے باشے شمے گے مبارک شمارا گجنگا کہ شما سیر بیت مبارک اموانا کہ گرے ون کہ شما کندے مبارک شمارا وعدے کی مردم شمے گا نفرت کنند رد کنند تو بیزت کنند وہ شمارے ابن آدم سو بابا دو رد کنند گل کنند وعدے کی چوبی وشی رکس کنند پر چکی شمارا جنتا مدنے بدلے رسید ایشانی پستو پیرو کام پیغمبر عمران چکرتا شانزده هفده هجده نوزده بیست بس همیشه منی که را چه گوشه درای همیشه دیگه افسوس شو بزنه که سردارن شما و تیارم زندیستا
مالدار بغلوشي يا لامي غلوكين افسوس شو مسرك انه هندقات شو مغامو غريبة جندت افسوس شو مسرك مالوك شو متعريفة كانت پرچه کی آوانی پسو پیرو کا دروگ پیغمبرانا منچو گشتا بلے منشو مارا گوشین واتی دجمنا دوست بدارید نفرت کنو کنو شری کنید بد دعا کنو کنے کی دعا بدید پا ماوا دعا کنید کی بروسہ نہ کنند اگر کسی شما یک گولیا جند گوڑا دومی گلہ دیما بیارید اگر کسی تی کوٹا بزوری بلی بارتے ہنچو تی کمی سا ہم کسی چیزی بلوٹی اگر کسی شمی چیزی بزوریت آرا تو پدا ملوٹ دگران پا ہنچو کن کی تو لوٹس کے تئی گونا بی بی اگر شما موانی دوست دارت کیا شما را دوست دارا شما را برکت چو رسید گناہ گارا واتی گونا مہر کنو کا دوست دارن و اگر شما موانی گونا شری کرند کہ گو شما شری کرند شما را برکت چو رسید گناہ گارا چو کنند اے یارا چون دست جد اے چون آئی گونا برکت شر میں آبری نا واتی دشمنہ مہر بدائت آما گو شری کرت وادے وام دائت پدا مال اٹھت شمارا مزنی بدری رسید شما مزن شانے ادائے زاگ منک بیت پرچا کیا گو ناشکرو بدا ہم شرر رحم دل بیت ہنچو کی شمی پس رحم دلین بچہ ہے مارا یسو عیب مجرد شمام عیب جننگ نبیت الزام مجرد شمارام الزام نلگی پہل کند شمارام پہل کنگ بیت مارا وطی رہا بی برواجا دے وہ ترا بھی دیکھ بیت ہمائے ثابتو دے ہمائے ثابت ترا پدر رسید کور کورا را پیجدش نکند اگه انچو کند آدوی کڈا کپند گولا پرچا شما دگره چمه بوچا گندید اواتی چمه تیرا نچاره مارا را پیجدر مالک مارا انو تی ضرورت واجا چنکا بشی اماز کی طرح پیدا ہو کرتو طرح مزا نی کرت مبارک ابا وان کی خدای کلاما گوشدارن و آرامنن منے مردوں مزانہ کر لوٹی شمع حیالت کے اے مسیح بتکن ہمیں فریسیا عیسیٰ را شپے مہمانی داد عیسیٰ لوگا پنانے ورگا شت ان نشت شما چاہید ابرت زاگا شما اشکیت برو یہ بھی شیخ نے ایک شرارت کنس اے دا چی کر رہے ماں نزانے شخص واقعی پیغمبر ایک گناہ ایش را زانت لوٹی کہ ای جنے کے آردس جنگنے کھائن آرازانت لوٹی کہ آچھونے گناہ زندگی گوازے نگن منزانے کی جنن کھائن شمون والے چیزیں من شمارا گوشی یک مالداری دو وامدار تند
يكيا چاندی پنچا سکا و دومیا پنچا کسیا مارا پدا دات نا کرت آئی دوئنا نا پیل کرت آیاں چکے گیش مردند منی آیالی اما کی آئی گونا زیاد مربان بود تراستے ای جانی نا گندے من تی گسا ات گو تو پاد شو دوستا ما اپنا دات بلے شی ونی پادانا و تی ارسانی گو نا ششت و تی مودانی گو نا اوش کرت تاو گو انچوکا من وشت نا کرت بلے مائی ما اتنگو اسی ونی پادانی چوکر گیل نا داتا تو منی سر وستا زیتون نا تیل نا دات او اسی ونی پاد گو انترا وش بکرتگا نو منترا گوشن پرچا کیا گیش مردات آئی گناہ کی گیشتا ہم پہل بوتا بلے آکی کم پہل کنک بوت امیرم کم دنت تیترائیں گناہ پہل بوتا تی ایمان تر بچہ تا برو پا سلامتی محل مان اویسا خدای بادشاہی وشن حالان تالان کنانا سفر کنگا گو آئی دوانزد شاگرد تن اللہ تن جنی آدم ہم گو آؤں گو نتن کیا آنی گناہگار روح پاک بوتا گتن مریم کی مگدلی نی گوشا گبوتا یو آنا حیرو دی سے دیوانا خوزے جنی نت او سوسننا بلے ہیرودیس کیا را رومیان گلیل حاکم جوڑ کرتا گت یوحنا بپتسما دیو کارا جیلا دیم داتا گت پرچی کا آئی آئی را گوتی براسے جنے ناروز دے گا شکان جاتا گت ہنچو کے ماں نائن دروازہ گا رسیتے ہیں یک جنازہ ہی پید آیت مرتے کے جنوزانے ماں سے یکی بچت وعدے کے یسو آرہ دیست آئی دل رحمہ چی پر بود آئی کفن آرہ دست جت اور گوشت اے ورنہ پادا منترہ گوشیں پدا آ مرد پادت او یسو آرا آئی ماں سے دستہ داد جس کا بگوش یوحنا گشید تو ہمارے کے آئی گئیم یا ماں دگری امیتا ببندے مالک مالک بات اسمہ تو ایک یوہنہ جستکند تو ہمائے کیا آئے کی انت یا ماں دیکھے کسی رائے بچار انت ہرچی کی شما عشقو تو دیستا یوہنہ ربکش ہے کور گندگائنت لنگشت کنند مبارک پا موانا کی منی عبرانی سر شک نہ کنند منی کو بگا بینید نو تو گندگا ہے منی سا گندگا توم چڑ دو کہ توبہ نہیں چڑ دے گا شد وعدے توم چڑ داتا لاتے کش کے سر کپتا لگا تا نیچے روڑ دے گو تا او بالی مرگا آنا وارت لاتے سگانی سر کپتا وعدے کے روڑ دگا لگتا نمبے نمبے لگے سو با آوشک بو تا لاتے بچ کنٹگانی نیما کپتا او کنٹگانی مزن بیگا گو اگی مرتا او لاتے بچ جوانے ڈگارا کپتا انت وہ اشار رستن تو باز بارے آردش ہر تو مسد تو مارد استاد وعدے تی نزی کا مچھی بیت پرچا مثالہ نی تاگ اپ جنے شمارہ ادا ہے باشای رازہ نی علم ودی کنک بوتا بلد دیگے مثالہ نی گونا یہ چیز ازانت کنا
جاك يا جندن بلي نزانت وإيش كانت بلي سرفدنا بنت مثالا اني مطلب ايش انت توم خدا اي كلام انت كش كسر كفو كي توم اماني مثالا انت كيش كنا بل ابلس كت او خدا اي پیغام اواني دل اچ دور بار تاكي اوانا ايمان اچ دور ببارت توم کے سکے ڈگر کپتا مثالا تماونی کے کلام گوش دارن تو آرہ وشی قبول کنا بلے آوانا بون نیست آئے ایک دمانے باور کنت وعدے کی یعنی چکاس بیت آ منکر بیانت توم کی کنٹگانی تا کپا اما مردمان مثالا کیش کنا بلے دنیا فکر و غم آرام و عشرت تو وشیاں گٹ بند تو گی مرنت آوانے درج کدی بار نہ کنت وما توم کی شرین لگا رکھ اپتا اما اشکونو کند کی پیغام راستے اننے کی دل دارند تو صبر کنند تنا وعدے کی آبار میارند کسی چرا گا روکنے کا پدار رضا نے چرا نہ رکھی نارا تاتے چرا ارکند بلکی آرا چرا دانے سرا ارکند تاکہ تایو کی مردم روجنا یا بگندند هر چیزی که چیره آ درا کنک بید و هر چیزی که دکه تا دیما رک بید و روشن کنک بید حیال در ببی که شما چونش کنه پرچه که ارکسا که استی آگیش دیک بید بلی آرا که نیست آئی که رچه هما کمی بی زورک بید که آزاند که آرا هست استاد تی ماسو براس دننا استاد گند آتر گندگ لوٹند منی ماسو براس اماما که حدا اکلاما گوش دارند وارا من ننت یک کروچه یسو اوتی شاگردانی گونا یک بوجی گیا سوارت آورا گشته برون وزه دومی نمگا وان چکو بوجی دیما روانت آواب کرد وا گراسنیا کی گلیلی آمول دومی نے مگات رستم خدای بچ گومن کرا چکار من وین تو آ رہا من عذاب دے تئی نام کین لشکر
أكا ما من التواري مارا سياني كذتا دور مدي مارا خنزيراني رماكيتا راوغا بيل او بادے روح چ بنی آدم جونا در ہتن یا اے او ہوک جوڑ دتن خدا چی برو او جادوگر یل دے مارا ای جا چی دور بو یل دے مارا خدا چی دور بو من تیرندا کہیں ارجا کے تو روے بل كنت بيان كسا برو وحال بده كي ودا اچه كرتا يسو وائي شاگرد ودا چه ديما بيت سيدا يا شتنت بلے مردمان آوانا زاد نیبرو چارن پترسا گوشت مالك اي مردما ديم بده اي چاپو چاگر ده حل کو ديما برو انت و آپ و تامي بگن دنت و بھیار انت اي اك بزگه جا گئی شما وات اشانا چیزی پا ورگا بدهت پلے هر چیکی مارا گونند پنج ناند او دو مائی مبارک تو خداون میں خدا جہان بادشاہ کیا چی گل زمینہ نان پیدا کند مردم چی گوشا کی مکاؤں لا تے یوہنا بپتسما دیو او لا تے گوشند کے تو ایلیا ہے او دیگا گوشند کے تو پیشی پیغمبرا چی یکی کہ زندگ بوتے گئے شرے گوڑا شما منی بارو چی گوشت تو خدای مسیح ہے شما کسی رئی برا مغوشه انسان بچ باید دیں کسک رنج و رد کنک بی بیت امر کی سزا گن دید پلی سای روچه چی رند آپا دا زندگ بیت موسیقی
بگا چی کسی من رندہ کہت من تائیگو نا کائیں استاد بلے اولا من اجازت بدے کہ من واتی مردمانا موکلائنی آ کسی کی لنگاری کرے گا لگیت او پدا وات پشتا چک جنت آو دائے باشای نا کر جیت آ کسی کی منی گونا آئے گا لوٹیت بایدن کی وطرہ بول لیت او واتی سلیبہ بزوری تو منی رندہ بیت ہر کسی کی واتی جانا بچے نی آرہ گار کنت ہر کسی کی واتی جانا منی ہاتھ رہ گار کنت آرہ بچے نی ہاں مردم اچھی نے پرسید کیا رہا سجے جان برسید او واتی جانا گار بکنت آکسی کے منی و منی تعلیمہ چی پشو مانے گھڑا ابن آدم آئیے چی پشو مان بھی وعدے کے واتی جلالہ کہت او پس سے او پاکی فرشتہ نی جلالہ کہت یقین کنت کیدہ لاتیں ہستیں کی آتنا وادی نمرند کی ادھائے باشے یا نگندند پدا یسو یوحنا یاکوب پترس ازورت او کوہ سرا پدوائے لوٹ گشت وادے کا دعا لوٹ گائت آئے دے میں رکب بدل بوت آئے پوشاک کن رنگ بدل بوت ترپو کین سپیت رنگا بوتن انا آگت دو مردوں گنا یورا لگ گی تنت آ موسا اولیا ستنت کہ اچھ خدا جلالا ظاہر بوتنت تو خدا رضا پورا کنے تو مرک یروشلم بیت وعدے کا رو گئے تن پترا سے سورا گشت مالک چون شرے کے ما ادائیں ما سے تمبو جھوڑ کنے یک کے پر دو انچ کو پترا گشت یک جمبری آت آوان سرا سائک بیت شاگرد ترسی تن او یک توارے چھ جمبران آتک اے منی گچیں کرتگیں بچن ایشیا گوش بدارت تمہارو منی بچہ بیچار اسے مدد بکن اسے مدد بکن اے منی یکی بچے منتی شاگردہ منت کرت کے اشارہ جھوڑ بکنن بلے اشارہ کرت نہ کرت او بے اعتقاد و ردے نسل تا کدے من شمی گونا ہو شمارا سگی پتی بچہ ادھر بیار Oh,
مارا دعا تکارن اجو یو نہ وتی شاگردان سکارن تا وعدے کی دعا کنے بگوشے اپس تو کے آسمان سرائے تئی نام ستا بی بیت تئی بادشاہی بیت تی رضا زمینا منچو منک بی بیت کے آسمان بیت مارا میں ہمرو چ نانا بدے او میں گناہ پہل کن چوس کی موتی وامدارنا پہل کنے مارا چکا ستا دور مدے بلے چے بدیا بچائے بلوٹت شمارا رسید بچارت شما گندت درہ ٹکے نے در شمی واسطہ پچ بیت پرچہ کیارا عرض کنو کیارا رسید واکی پٹیت آرا رسید و در امائی ہاترا پچ بیت کیا ٹکی نہیں تھی شمی گا چاہما کجام پس سے کی وطی بچہ مارے دنت وعدے کیا مائیے بلوٹی یا کہ زوم میں وعدے کیا آئے کہ بلوٹی شما بدھم زانت کی وطی زاگا کجام شرطن چیزا بدائت و شما آسمانی پر ساماوانا کیا لوٹنت رول قدس پرچا ندنت ون شما را گوشن وطی زندے تاہی فکر مکنت کی شما چی ورے نئے وطی جانے باروا کی شما چی پوشت پرچہ کی زندگی ورگا چھے مزنیت اور جان پوشاگا چھے دیم آئیت کانگیاں بچاریت نہ کشاں ہو نہ فصلے بررنت نہ آئینا گیسے آست انگا ہدا واری نتش مرگاں چھے شما چھے قدر گیش کیمتی ہے گم فکر شما چھے کانیت وطی امبرہ دراج کرت کانیت وعدے ایک اسانے کارام کرت نہ کرنے انہیں چیہ شما ایک کتور سید سوسنے پلہ بچارت اچھو رو دا نہ محنت کرن تو نہ گوپانت سلیمان بادشاہ درائن شان و شوکتا پدم یک سوسنے پلے وڑا ہم نیت اگے ہدا جنگلی کہارا چوشن پوشا کے دند کیا مرو چیس تو باندھا سوچک بیت چونت کیا شما رپا پوشگا مدند اے کم اعتقادا میں ایمانا بہت دائن اگر شما ایمان کسانے تو میں قدا ہم بی بی شما تو تے درچہ مردات کنے کی وطی بنائی دا چی کش و اتر زرے تابکش و آشو میں حکم آمن نیت آزمائشانی دور علمیت کی بیت بلے افسوس ہمائی سرہ کی ہمائی وجہ کائن آئی ویسا شرنت کی گردنہ سنگی بندگو آرہ زرہ دور دا ایک بیبیت ایشی بدلہ کیا دیکھ اسرے نہ گناہنی نمگا ببارت دائے باشای چی چیزیں وڑائیں یہ چوشیں کی ایک مرد میں کسانے تو میں زوری تو آرہ وطی ڈگا رہ کشید یہ تو مردی و مزنے در چی بیت مرگائی ٹالانی سرہ وطی کڈنگ کا جوڑ کنند من نزانا ایچی چیز پارا گوشنگا شما پرچے گو مالی گروک او کمینا گا گو اوار وریت آمردم کی جوڑن تاوانا طبیب درکار نائن بلے اما کی نادرا ہاں من نیکی مردمان پا توبہ دائے گا نایت گو بلکی گندگی نا مارا ای بادشاہی بارا وہ پدا بگوش انگا چیز پش کرتا ہے وہ کسانے رمک مطور سے پرچے کی شمع پس وشن کی شمع رہ بادشاہی بدن وطی درائے مردی یہ باہ کرنے تو حیرات کرنے ہنچی تھیلا وزورت کی ہچ ندر رہا وطی مالا آسمان نہ جمع کرنے امو دا کی کدی کم نہ بند پرچے کی ہچ دزی آنا نہ گندید وہ ہچ لولو کی آنا نہ وارت ای چوشن کی ہر کجا کی شمع گنج بیبید شمع دل امو دا بید
چنے توتی نا جوڑی اچھے چھٹ تے چه یک روچه بیا او جوڑ بیبو بلی سبت روچه نا او لیا کارا شمیگا چه کسی سبت روچه واتی گوکا آیا آرا چاخورا یالا نکن تو آپی دیگا دن نبارتش او نو ایدائی برای میں پسک کیا را شیطان اجدہ سالا چی بندی کرتگ سبت روچه آزاد کرنگ مبید ہمیشہ زندہ گندگی واسطہ منا چھے کنگ ڈوٹی تو منا چون نیک گوشت کس سے نیک نیتا بے چودا آیا خدا حکم منا زانت حرام کاری چی دور بے بیت کوش مکنت کسی پا دروگی گوائی ما بندت بتی ماں سو پیسے عزت آبے کنت اچھا ما وعدہ کہ منو ورنہ بوتگو منی درائی حکمانا من لیتا ہنگا ایک چیزی است کی طرح کنگ لوٹی تو بتی درائی مڈی بابے کوئی زرہ غریبانا بدے وہ طرح ایمال آسمان رسند بڑا بیائے تو منی رندہ بیت بھلے ما سودا گریں زردار چون سکنت پا یک زرداری کی خدا باشی تا بیت یہ پا یک زرداری یا گرانت کی خدا باشی یا بیت بھلے یک اشتری آسانت کی شوچنے تو کبو گزید گڑا کیا رہنے جات رسید آ کی پا انسانا گرانت خدا واسطہ آسانت پا راستی یہ کجا بیتے خدا باشی خدای باشه ایوڑا نایت کیا گندگ بی بی کس سے نگوشید بچارت آو دای باشه انت یا ایشنت چیا کی دای باشه شمی تا انت ہما روچ کائنت کی شما ابن آدم روچان چیک روچ گندگ دل مانک بیت حالا شما نا گندگ ہنچو کی گروک آسمان برادن تو آسمان یک نیمگا چی دومین نیمگا روک بیت ہما روچ ابن آدم پدر آئی روچ بیت بلے ساری علمیت کیا باز رنجو گم بگن دیوئی دور مردم اچھ رت کنک بی بی گیش آسانن کی آسمان و زمین گار ویونت اچھ شریعت کسان نکتہ دیما نا آرگا پاس پیغمبر بادشاہ دل مانا گدن کہ ما چیزا بگند دی شما گند گئے بلے نہ دیستش وا کہ شما عشق نے تاب عشق نے بلے چو نہ بوت مارا چے کنی گیند باقی کلام چے گوشا شما چو زانت وتی ودا یا دوست بدار گوتی دلا گوتی سا گوتی طاقتا او گوتی اکلا او ہم سایگ انچو دوست بدار کے وترا دارے تو راستے ہنچو کنے زندگ بیت منی ہم سای کینت آسی پائی نایان کیا سارے بارا واچے خیالینت یک وادی یک مردمیت کی یروشلم اچھ یرو آرہو گائیت کہ درزا حملہ کرت پلتش تپی کرتش اور نیم سایا یل دادش ایشی اچھ پد آرہا یک کائن گوست وادی کی آرہ دیستے آ دو میں نیم گشت ہنچو یک لاوی امیر آیات تپی کرا شتو آرہ دیستے اور پد آرہا یل داد دو میں نیم گشت بلے ایک سامری مردمی کیا رایا روگا ہے وادی کیا را دیستے آئی دل چا رایا ما پر بود آئی کی رشو تو آئی ٹپانا صاحب کرد آرہ پٹی کرد پدا آرہ واتی جناورا سوار کردو یک کاروان سرائے رسین تیو آو دا یہ حیل داری کرد دو میرو چا سرائے مالک را دو چادی سکے دا تو گشتے کی آج ٹپی خیال بکند یہ ہم گشتے کی من پدا یہ کائیں اتر در سے ہرچے دائیں کی تو اسی سر ہرچ کنے شمی حیالا اسے کسا چکے پری مردمہ کے دوزن جتیا کامسائے گے کردار کرتے
امائی کیا سر مہربانت گڑا شمان چش کنے کسا نے زائگا منی نمگا آئے گا بلے تو آنا مدا رہت پرچے کے ہدائے باشای ہمیشہ نہیں راستی شمارا آل دیں کسی کے ہدائے باشای چوش قبول نہ کنتی یا کسا نے نہیں کنتی ہیچ ہدائے باشای پتر تکانت آ کسی کے منی نام سرے زائگا وشت کا منا وشت کنت آکی منا وشت کنت ہمارا وشت کنت کی منا رائے داتا آکی شمی کستری چی درستا مزنے چھے لوٹے کے پڑتا بکنی من دوارا گندہ گا لوٹین گڑا بیچار تایی مانا ترہ جوڑ کرد من دیستا کانی من دیستا کانی من دیستا کانی انچوک یسو یروشلم راہ روانت مزن مچی گوائی دوچار کفان آئیتا مردمان آرہ جس کرت کہ مانی جات راہ چون گندر او مارا خدا بادشاہی باروہ زیاد تعلیم بدے اے مرد حقیقت اپی امان باری منی آقا منی مالک منی بچائے آقا ایسی پسند آئیے اے آقا مارا بھی بچائیں مارا بھی بچائیں مالو کاراو تی خداوند مالک منانا روان بوتن یری ہوئی تا ایک ماسول مچکنو کت کے انام زکائیت آ دل مانکت کی سورہ بگن دیت آ برزن رچ کے بالا بوت چا مردمان برز آ محسول مچکنو کن جانا بے زکائی مرو چی بستی میں مانو منی گستا کیشے گتا ہے گا تیارن چو یسو مسیح زند کوشدار من دی ودی مردی نیمہ چا غریبان او آگے من گون کس سے ناک کرتا من آ رہا یک کے بدلے چار بار دیں من آئے ابرے یقین نہیں کہ محصول مچکنوں ذرہ پدا بیدان تھے بھت نکن مروچی کسی تا نجات آتو رستا پرچہ کی مردم ہمیں برائے میں نسل آچے ہیں ابن آدم گاربو تو انہی پٹو کو چھٹانگا آتا گوش دارت میں یروشلی میں نمگر ہوگا ہیں پیغمبر ہر چیزی کہ ابن آدم بارو نشتہ کرتا دا پورا بیت آغیر قومانی دستا دائک بیت ہر اکلاک بندن وائی بے عدی بے کنن دوارا لیب چنند شپان کی جنن تو کشند
بلے سیمی روچا ازندگ بیت حالانکہ یسو زانت کہ انسان نے گناہنی بدرہ مرکن امگا رو گائن بلے انگا اہم آئے یروشلم راہ شد بعض مردمان آئیے گا چھ تک وشتن واروتی بادشاہ من نگا تھن یسو یروشلم نزدیک رس وادی کا آئی جاگا رس آ تریوگا لگیت کاش اگے ہمیں روچا شما واتی سلامتی کشکارا بیزانتی نے بلا شما اشرا دیس نکورت چوشی روچ کائند کی شما دشمن شما چپو چاگر دا فصیل بندن او شما ران نمگا جسک تنگ کنند اوی فصیلن میان جی شما را تباہ کنند اترا ہوتی زاگانا واتی سنگی سرا سنگی ہم جلا ندیان ہمیں اترا کی توتی رحمت وعدہ رضا ات نہ کرت آوان یروشلم پاکن ہے کلارا عبادت بدرا باپاری بنجا ہے جوڑ کرتگت پنج، شش، هفت، هشت، نو، ده، یازده، دوازده، سیزده، چهارده، پانزده، شانزده، هفده، هشتاد، دوازده، بیست، بیست و یک، بیست و دو، بیست و سه، بیست و چهار لاتین سیاسی دینی سردار آئے خلاف بوتن پرچے کے مردمان یسو مسیح آوتی بادشاہ منک بنا پرتگر میں نے حیالیں کہ بازی مردم آرہ آوتی بادشاہ گشگانت بادشاہ؟ فقیرانی و دوزانی بادشاہ اشیئے ڈولے ساری اہم دیس تاکائیں دعوی جنن پتا روان تو بلک بیانت کور مبیت آئی منوک روچ پر روچ زیاست بیگانت مردم آئی توصیفہ کنند او سمجھند کیا بادشاہ ہے من شمارا خبردار کنگاؤں اگائی مردوں میں امنی واسطہ نقصانے بود گڑا شما جواب دار بیت بلکہ یہ راستے ہیں ہمیں وعدے میں گلیلیہ بیدار ہیں وعدے کے آدھیاکارین فقیہ و کریسیائیین بدرت گشگا رہوٹی بنا کرتگت یہی دی آنکے ست آئیے منک اتی دلاتا بنا کرتگت تو ہمان کیا رہا بدرات گشتگت آئی زیاد خلاف دوتن ہے کلتا یسو یک بزدگین جنوزاں میں دیس کیا رہا دو سکہ دے گایا تھا اے باز کامل تو گیش دات نکنے من شمارا گشیم اے بزدگین جنوزاں دوستان جی گیش ایر کرتا
دیگران وطی مشتاق وطی اما زران چی داتا که آنی ارچا چی گیشان بلے ایشی کی غریب ہے وطی درسے مردی ایر کرتا کیا راست مارا بگوش ترہ یہ برانی کھنا گیا چون رستا کہت رام ایک دات من شمار ایک سوال جست کنی بگوشت یو اندارا بپتسما دا گیا خدا نمگ رستا یا مردما داتا ما چی بوشی اگر مارا چا خدای نیم گا گوشه گین آگوشی گورا چون شما یو اندارا نمند بلکی ما بوشی اچ انسانا تو ای درائی مردو مارا سنگسار کنند درائی منند که یو اندارا پیغمبری بوتا ما نزانی که اچا کجا آتا بڑا من هم شما را حال نده که من ای درستن حق چون رسیتا یک واده یک مردمی انگورانی باغ کشت آر اپا باڑو سر داد او پدا واتی کس مزنی واده ایل داد واده که انگورانی موسم رسید ای نوکری ٹھیک دنی نمگر آداد که اوانچی واتی فصل باہر بگرید بلی ٹھیک دن آر تپی تو اور کن دستا دین داد گرائن دیگی نوکری را داد بلی ٹھیک دن آر ہم جت ہوار کر تو حالی دستا پدا را داد گوڑا ای سیمی نوکر را داد بلے ٹھیک دار آرام ٹپی کرتو باغا چی ڈرنا کشت گوڑا انگورانی باغے مالکا وطرہ جست کرت منچے بکنی موتی دوستے بچہ دیم دیں عالمی ای حیالا کنن بلے وادے کہ ٹھیک دارانا آرہ آئے گا دیس جگ دیگر آرہ گوشت ای باغے مالکے بچن اشارہ کشن وائی دوستے ملک مائے بیت دیمہ چی بوت آیا آرہ باغا چی ڈرنا دور داد وہ آرہ کشت نو گڑا باغ مالک آرہ ٹھیک دار انگلے چیک انگلے لوٹیت اکیت درسانہ بکشیت او باغ دیکھ ٹھیک دار نبیرند گڑا ہی کلام چی مانا داریت ہما سنگ کی برانو کاچ بیکاری آرات کورت ادرسان سے گیش شرط رہ سنگے جوڑ بود ہر کسی کے سنگے سر کپیت آر ٹکر ٹکر بائیت واغی آسنگ کسی سرپ کپی آرہ اردگ اردگ کند استاد ما زانے کے تی گالو سوج راستند ما زانے کے تو کسی مستری نمننے بلکہ تو پر راستی مارا ادا ارائے سوج دائد اے بگوش میں شریعت تیت ما روم حکومت جزیہ داد کنے یا نا اداوات ترا رد اغلوٹیت منہ سکہ پیش دارید کئی نامو آگ سے سکہ ہے سرائن کیسر گوڑا کیسر ہے مالا کیسر ہے بدیت وہ آگ کی خدا ہے گی خدا ہے رسینت گوڑا پتی رین نان عید نزدی کرس کیا رہا عید فسار گوشت یسوس شمعون پتراس یو انار پیشتر را داد که عید ورگا تیار بکنند موتی غمان چی پیش دل مانگا تو انگو شما عید فسا ورگا بوری من شما را گوشی ما تا ہما وادی آئی ورگا نوری انکی او دائی باشا یہ تاہا پورا موید مبارک تو اے حداوند میں حدا جہان بادشاہ کیای واللہ چی میوہ پیدا کرد اس شے بزرگ توت موتا باہر کنگت
پرچے کے منش مر گوشی متا ہما وعدہ انگور شیر کے نوری کے ودائے باشی بیت مبارک تو اے داون میں خدا جہان بادشاہ کیا زمین اچنان پیدا کرت ہمیں منی جانند کی پرشم دے گ بیت پمن یاد ہنچو بکنیت اے پیالا گو منی ہونا نوکے اید نام آئے کہ پرچم آرے چیت بل بزانت کہ منا رد دیو کے دست منی دست پانا دا میزے سرائیں اوپر آستی ادا مراد روح موت ابن آدم نصیب بیت بلے وائی آما مردم سرائی کے گوان یا ردوار اے نبیت بوت لکان غدار نام بگوش خداوند شب میں آجے مزن ترین کسترنے والا بی بی وہاں کے سردارے نوکرے والا بی بی جو کجا مزنے ہما کے نشتہ پا ورگا یا ہما کے حزمت کند بے شک ہما کی پا ورگا نشتہ بل من شب میں آجے ہماوں کیا حزمت کند شو منی درائے مصیبتانی تا منی پانا دا اشتا تگے وانچو کی منی پسا منی باشای اک داتا من شو مرامے اکا دائیں شو منی باشای تا نندے تو وریت وشو ما تاہتا نسرا نندے تو اسرائیل دوانز دا کبی دائنی فیصلہ اکنیت گوڑا کسی غدار نہیند شمون شمون بیزان شیطان شو می درستانی چکا سے وسارت کرتا اشری نہ عربی نہ چنچی جتا کت کی بزگر گلا چ پگا جتا کانتے بل بن شو بس دعا لٹتا شمون کشم ایمان پہل مبیت وعدے کے پدا من نیم کا ہے وتی براس دل بڈی بتے او داون من گو تو بندی بھی اگا ہم تیار ہوں او گو تو میرے گا منتر ال دین پترس مرچی کرو سے بانگے دے گا چ پیش تو سہ برا من زان گا چ انکار کنے وعدے من شمار ابھی تھیلا دستیو کوشا دیم دا شمار چیزیں درکارت نا ای چیزیں نا بلے نوار کسا کے دستیو تھیلا بزوری تھی اور کسا کے زام نیست وطی جامع کا باب اکن تو زام بگریت شمار آل دیں یہ پاکی کلام نوشتا ہیں آرت کا رہنتا حساب کنک بوت ورچے کی منی بارا نوشتا ہیں آزود پورا بیت دچار اے دو زامند آقا بس کنت سردارانی جرگنشت ہمیں چارگا کے وطر چونچے یسو مسیح ابھی بخشائنا گوڑا ابلیس یہودہ اسکریوتی ہے جونا شد آچہ دوانزدہ شاگردان یک کیت آئی گون سردارانی یسو مسیح پسانے گے واسطہ ایک چھالے کرت یسو یروشلم علیہ دا تو کوئی زیتون سرا پدوائے شد دعا پکنے تاکہ شما چکا سکم بیت یہودہ اسکریوتی یسو مسیح پر چاندی سی سکان رد دات یسو زانت کہ پہ انسانیت تا گناہانی آئی مرک کے ساتھ فیدا کھن وہ آئی دعا لوٹت
هو بس اگه تپا دل بلوٹے اے پیالا چا منیا دور بیبیت چونا کی منی منشا پلے تی منشا پورا بیبیت وہ ایک فرشتہ چاسمان ظاہر بود اور طاقت داد وہ یہ ہنچس سے چگئے تھا گوشے کی ہونے مدنے ترمپن ڈگارا کا پگایا تھا كانت كي شما چكاسا دور دك مبايد درود دیا نے اپنے آدم رد داد دون چی موتی سا مکار بگری بس حد دن یک موتی سای چه من دوزنگ گو زامو لٹا من دستگیر کنگا شما آت تگه من همروز شما گونا یک لطا یک جاب بوتی گو شما من دستگیر نکرد نو بلے شما سا آتے وعدے کی تحاری راجند يا بدارتي سپاہیاں آ رہا حبیبی تحاور اور یہودیاں نے بادشاہ بہ گئے بھلا کی بس یہ چوکا بادشاہ کو راکنان مارا بگو شیب ہوئے گی جی تو مارا بچہ ہے نے بادشاہ سلامت جی تو مارا نجات دے اے مرد ہم یسوع کو نہ بودک من تو شرعی چھ نہ زانی من اشانہ یک جاتستا تو ام امیشا چھیک کی بھلے من تو نو شک نیست که یسوع گناید پرچه که ام گلی لگی برو چه دا من نزان شما چه چه گوش گاید یسوع دیم پگر دیند او پترا سا چارتے
گڈا پتر سے یاد آت کہ واجہ آر اچھی گشتگت کہ چمرو چیے پیش کے کروسا بانگ بدا تین تو سی برم منا زانگا چھے انکار کو اداون متہی منت وارے کہ مائی کونہ وطی مزرے طاقتا کو سلوک بکا شما مائی پیسو پی رکانا اما وادی معاف کرتا کہ آشمائی کلام ہے باغی بتگا شما آیا چے سکنا وشتے بلے پدا ہم شما آیا نہ برباد لکت پرچا کے تو وطی مہر کولا وفاداری ستی ہاترا آیا نہ بخشت ترا کے جتا بزان نو بگوش پدا ترا گے جنت چو مکنت من گوشی چو مکنت ارا جھر گیا دیما بیارت برایت مذہبی جرگہ سردار یسو مسیح جست پت کنگا مچ بوتن مارا بگوش تو یسو مسیح ہے اگے من بگوشی شما من یقین نہ کنید واگے من شما ایک سوال جست کرنی شما نہ جواب نہ دائید بلیچ نونا ابن آدم مزن شانے ہوتا ہے راستے نمگا نندید بڑا تو خدائے بچے شما گشت کنے کی منو ما وطش کتا کے ہی چی گش گائیں شہر پر راتو سے گرم رہے زود آئی ارب پنتیس پلاتو سے نیمگا بڑتش کہ آ رومیاں تا چا درستان گیش واشیت و آزاران سلیب دے گا ذمہ وارت او شما سو بے سبا مالا اے وادا اچ من چی لوٹن مائی دزگیر کرتا میں مردم ردی سو جاندن ایشی اکالا بازار ارا جال برس کرتا ایشی سزا چے بے اگلوٹی ایش ارا سزا بھی دے منے مردم تا ایچ چے بے نگد دین کی سزا بھی دین میں نزدگا جرمدارن مردمانا حکومت جزیہ نہ دے گے واسا ورگلائنید و تارا مسیح گوشید او بادشاہ بھی بادشاہ چون تو یہودیانی بادشاہ ہے ہنچو کے تو گوش ہے ایشیا چا گلیلیا شروعات کرتا او نون دا اتکا گلیلی تا اے گلیلی مردمی آگا اے پیم بود اے رو دی سب بلارا چاریت آتانی ویدی ہمیں دا یروشلم انت ایشیا اے رو دی سبار اکائیں کہ تو گشے کہ تو ہم آئے حقائند کے تو آیا نہ وہ تھی شاگرد گشے
مردم گشند که تو موجزه پیش داره؟ من هم چیزی پیش بدار؟ منی آقا، ای مردم هرا به راس ہوجدند ای وطارا بادشاہ گشید ای مردم؟ بادشاہ؟ بادشاہ سلامت چر یہ بجنید بلا تب سے گرہ بھرتی یہ ہمارے یہ صوبہ ہیں مردا چوکین کای نہ کوتا مارک سے برسید شر منیشا ایزان کے جرائنا او یلے دے تو ورسال عید موقع ام خاطر یک مردو میں یلا داتا ما یل دے برابر جی او اشارہ ہتم بگلے او برابر مارا بھی دے صلیب بده صلیب بده تو تو ایزان که بجم تو چه ابرا چارگه پلاتوس بلی آنکو بلند آوازا گسا گیا تھا یسو آرہ سلیب بیدے گوڑم پلاتوس یسو آرہ موت سزائے حکم دار برابر کیا قاتلیت بلوائیت یلدار یسو آرہ پس سلیب دے گا آئینی دستہ دار شمهون قدیمی و جا این گو بیان چتان بگر رید تو بگرید Thank you.
ما غريبة غاية واجه ما غريبة غاية إيشام بور إيشام بور آتور واجه أي يورشلم جلقا مني واسطة ما غريبة بلے پواتی واتی زاگاں بگرے ہوئے تھے پرچا کی آگے سبزیں درچان کو چوشیں گنا کنک آئیں تھے بڑا اشکیں درچان کو چون کنک بھی تھے خدا تے مدد اکانت ماتے واسطہ دعا لوٹا شانا پہل کن پیس پرچا کے نظارت کے چی کر گئے تھے ایشیا دیگران بچائیں تھا بلت کی وطارہ بچائیں نہیں تھے اگر تو مسیح ہے تو وطارہ بچائیں او چه سلیبه جال بیا مالاوات یک موجه پیش بدار ایسا مسیح را دو دوزانی نیاما صلیب دیگ بود تنکی آئی پیشگوی راست بگن که خدای پیغمبران صدان سال پیشگوشتگان یہ حاسے نے ہنچو نے پوشا کے نئے تھا بری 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 مشمارا چون گوشی بیا ایشی الاکٹری کنے Jari, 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 jari
شیطان تو قسمت والا ہے نو تو گوشی اچھی کنے تو یہ تو کچھے تھا او یک تختی کی اسو سرک رائر کنک بود اے نمشتگت اے یہودیانی بادشاہن ترا بچے نگا تو یہودیاں دی بادشاہ ہے بچائیں وطارا او او مارا اچھو دایا نہ ترسے آرہ ہمیں سزا رستا کتنا رستا بلیشی ایچ گناہ نہیں تھی منہ یاد کا یسو وادی کے تو بہشائیہ کا ہے منی کالند مرشی تو جناتاب ہے گومن نو نیمرو چت او یک تہاری دران ہے زمین را ماں پوشت تناوا دیکھ سی بجبود کلے مزنی پڑ تک چنیاما دو ٹکڑ بود منی پیس تی دستاری تہا موتی روا دائی نون ہما وقتی کہ سپائین مصر دیس کے چھے گوستو شد آئے خدا گستنانی ستا کرد خدا صفت بی بی بے شک ایک راستے مردیت یوسف ارمیتے مذہبی جرگہ ہے یک نیکین راستیں باز کیت کہ ایک آرے تھا آئی مرضی حوارنات پونتیس پلاسی اچھے اجازت گفت کہ یسو لاشا مغرب اچھا پیش یک کوئی تھا کونٹتے گن گمبو دے تھا ایر بکت
ہمارا بخش ماوتی واجے لاش پشتا رہ گئے درات کنند بلے بیایت سب تے روچ آئے گئے انت یک شنبیا صبح مالا آ خبر سرا اتکن گو آوان وشبوم گونت آندیز کی خبر دفاع سنگی دیل دے گود بلی وقت کے تھاش ہوتن یسو خداون دے لاش او دن ہاتھ شما پرچہ زندگان مردگانی نیاما پٹھا گائیت آئیدہ نیند بلے چست کنک بوتا یاد کنیت وعدے کیا گیلیلیت آئی شمارا گشت ابن آدم گناہ کنو کے مردمانی دستہ دے گا بیت او بی سولیا تچ کنگا بیت اس اہمی روچا پدی کہت لاشو او نات جی میں ادھا ہوتا جسم آدھا نہیں ماں تو مردم دیست فرشتہ تر پکائیت چو روچا او مارا کچھ دی شما سندگان چیا پٹ کائیت مردگانی تاہا اے راست دند یقین کنیت ماں یا ندیست شما ہم بیروتے ہو بیچارت قبر خالیت میں خداوند شد پیترس تمہیں سرا یقین بکن یسو تی دو شاگردانی دیمات ساہر بود آوشیہ چیک کو دگر این نیمگا اتکند بیشے گو دا ہون تی زندگ بودتا شامونے دیمات درا بودتا مارا نزانت رائے سرانا وادے کے یہ نان بار کرت گوڑا مارا زانت اما سے نزیک آئی او دا روگ ایچی بند شمس رائم نی بات شما پرچہ پریشان ہے پرچہ شما دلانی تا شک ودی ہیں بچارت من دستو منی پادا و بگن دے منو منی جنت من دست بجنیت گڑا زانیت یک روح را گوشت وارد نیس انچو کی شما گندے کی منہ ہست یما چیزیں کی من شما را حال داتیں تو وادے کی من شما گنا بوتگو منی بارو ہر چیزی کی موسیٰ تورات پیغمبرانی زبور نمشتا درستی حال بایدند کی پورا بے بند ہمیں نوشتا ہند کہ مسیح سک درد بسکی و مرگی سے مرچے پتہ زندگ بی بید و آئی نام سرا گناہ چی توبہ و معافی پیغم علمیند کی درستی قومانا برسید یروشلمہ چی شروعات بی شما یہ درستی حالا نہیں گوایت و منوات و تی پسی کولا پر شما پورا کنی بلے شما مشاہرہ بدارت تنوادے کی آسمانہ چی طاقت پوشا کی مرسید موسیقی
خداوند رحمت و سلامتی باد. زمین و آسمان ایر اختیاری کی منا رسیتا ہمیں واسطہ برو تو درسن کو منا تعلیم بدے آسمانی پیسو بچ روح القدس سے نام اسرا آئینا بپتسمہ بدے وانا تعلیم بدت کیا دوران ابرانی سر عمل بکنن کیا اینی من شمارا حکم داتا و بگندت من همیش بو شماو تنا وعده کی دنیا هست. آمین. هما مقبره کیا یہ تا خداوند یسوع لاش ہیرت خالیت کتی صلیب دے گا سیمی روچا آمردگا چا چست بود آ زندگند آشم زنده تا آیا گا لوٹیت یسوعت اے گشت من قیامتوں و زندگیوں ہما کسی کی منی سر ایمان کاریت اگے کیا میری پدا ہما زندگند کم مگیش یسوع مرگا چا زندگ بیگا 2000 سال گوست و آدننگا مروچی دنیا مزن اینو طاقتورین صاحب اختیار حیثیت تا زندگیت گوستگی صدیان مغرور سیاست دان آهتند و شدند حاکم، دانشور، سائنسدان، فلسوف و دینی عالم آهتند و شدند بلی عیسی مسیح انگا تا زندگی آ دنیا آتگی دوستان چا بے مٹین شخصیتن آئی پیدا بوک بے مٹت مقدس بائبل مارا حالدن کیا آج بے آرو سے مریم آبدی بود آئی زند بے مٹت آئی زند مزن قدرت سیرت سرائت آئی گناہ چا دور پاکن زندے گوا زند و آ دنیا آت کگن درستا چا مستر موجزہ پیش دارو کت آئی پیغام بے مٹت آئی دوستانہ کہ آرہ بچائنو کو خداوند دزانتش میں او معاف کرنا گنو کے زندے پیش داشت ہر جا کیا یہ پیغام شد نوکن زند نوکن امید او زندے نوکن ازموری بود صلیب اسرائی مرگ ہم بے مٹت 2000 سال پیشتر کائنات خداوند اوتی یکیم بچ عیسیٰ مسیح درست انسانانی گناہانی بدلا پا قربان کنگا راہ داد آپ اشمام مرد آئے دوار زندگ بیگ بے مٹت آئے مرگ سیمی روچا تاریخ سک حیران کنو کیوں واقع پیش آت یسو مرگا جپاد آت آئے ودی بوگ آئے زند آئے مرگ و آئے دوارک زندگ بوگ درست اے ثابت کنند کہ یسو مسیح حقیقت تا ہمائن کہ آئی خدای گشتگت خدای بچ انسانیت تے نجات دہندہ ہمیں یسو مسیح مروچی ہم زندگند آشم زندے تھا آیا گا لوٹیت پشم گناہانی موافقنا گو پتا حیات زندگ بوگ خاطرہ آئی لفظان گوشت دارت منی نمگا بیایت شما درست کے عظمت کنو کو گرام بارت من شمارا آرام دی من راہ من راستی و زندگی کش کو کس سے منی وسیلہ چا بید پسی کرشت نکند مقدس ام بائبل اکشید ہما درست کے خطا وارند زود خدا تجلی قید اچو شم گشید گناہانی بدل مرکند بلے خدا توفہ ہمیشہ زندگی ہند کہ یسو مسیح میں واجے رائے سرا جزگا چرسید وادے کی یسو مرت آش میں گناہ نہیں بدل دات انون ہم آش میں زندے تھا آئے گا تیارند بزانت من دارے سرا اشتاتو گو ٹکے نگا ہوں اگر کسی منی آوازا گوش داری تو دروازے کا پچکند من آئی تاہا کائیں پا آئی مہر و در گزرانی زانگا او ہمیشہ زندگا گندگا ای علمید کہ تو آرہو تی گناہ نہیں بدلا قربانی دیوک بمنت اگو وکیدہ آرہو تی زندگی تا آئے گے دعوت اب دید اگر ایتی دل مرادند گڑاں عقیدے عبادت دعایا پلوٹت او یسو مسیح تی زندگی تا آگئیت
ای یک دلا چه لوٹتگین دعائے منا ور سرکشی خداوند مسیح منترا لوٹی تی مہربانی کہ تو میں گناہانی بدل آرہ بدل کرتے زندے درہ پچکن اترا خداوند نجات دے ہو بے بن لیتا منی زندگی آو تھی کھاپو بزور من اما وڑے انسانے جوڑ بکن کہ تو لوٹتگن آمین اگر یہ دعا تی دلے مراد درشانہ کنت گڑا یہ دعائے ہر جاگہ کی توستے انو بلوٹو منی پدا آستا یہ دعائے بلوٹو منی شیئے یک یک کا جتا جتا وانین خداوند مسیح من ترا لوٹی تی مہربانی کہ تو منی گناہانی بدلا صلیب سرا شتے منو تی زندے درا پر تو پچھے کنی اتراوتی خداوند دنجات دو کمنی منی زندگیا اتی کھابو بزر منا ہما اوڑے انسانی جوڑ بکن کہ تو لوٹ تگت و بس آمین نو کشما ای اکیدے دعا لوٹیت ویسا مسیر اوتی زندے تا آئے گے دعوت تات یقین بکنیت کہ آتک چیا کی ای آئی وعدین کہ آئے کھیت اگر تو آئے رب لوٹے ترہ ای ہم یقین بیبیت کہ تی گناہ معاف کنک بوتند کہ تو خدا بچے خدا اینی زندگ مانے اگر تو سچائیں و دراج زندگی آزمانے لوٹت کی عیسائی وعدہ کرتا ہم روش دعا پکن وائی حبر کن آئی انجیلم بوانت او تی زندے باروا آئی بیمٹے حیالم بزانت او گو ماوان ملاقات بکنت کہ آئی راہا رو گائیں او گو آئی مہر دارند آخرہ آئی وشیں کولان یاد کنید من نہ کدی شمار یل دیں اور نئے فراموش کنی بزانت من ہمیش میں گونا ہوں تنا وادے دنیا ہست